Assalamu alaikum. Today my topic peripheral nervous system. Peripheral nervous system تنتي سرشتو. تنتي سرشتو ٻن حصن تي مشتمل آهي، حواسي تنتو ۽ تحريڪ پيدا ڪندڙ تنتو. حواسي تنتو اهي جيڪي پيغام مغزي ۽ مغزي ڏوري کان حواسي مغز ۽ مغزي ڏوري کان تنتن تي پهچائين ٿو ان کي سينسري نيورون چئجي ٿو ۽ جيڪي حواسي تحريڪ پيدا ڪندڙ موٽو نيورون اهي جيڪي پيغام مغز ۽ مغزي ڏوري کان عضون تائين پهچائين ٿيون انهن کي تحريڪ پيدا ڪندڙ تنتو چئجي ٿو. جيڪو سيريبلم ڪارٽيڪس آهي ان کي سمجهڻ لاء چئن ڀاڱن ۾ ورهايو ويو آهي، number one, frontal lobe, occipital lobe, temporal lobe ۽ frontal lobe. جيڪو فرنٽل لوب جو ڪم آهي اهو ڏکيا سوال سلجهائڻ ۽ دليل بازي. جيڪو پيريٽل لوب آهي جيڪي ڳالهايل جيڪي ڳالهايل يا لکيل ڳالهه کي سمجهڻ ۽ رنگن جي سڃاڻپ ڪري ٿو. نمبر ٽيون جيڪو.